السلام عليڪم دوستو اسان هن وقت اسان جي ڀلوڙ دوست ڀلوڙ شاعر محمد وڪي جي اوطاق تي موجود آهيون ۽ ڪجهه سٽون آهن حسن درس جون ته شام جو تون تلڪ چاڙهي مان اونهاري جي هوا تون اڏامي ڄڻ ته ساڙهي مان اونهاري جي هوا تون نشي ۾ ٽٻ دنيا مان اڏامن جي اڳيان تون اڏامي ڄڻ ته ساڙهي مان اونهاري جي هوا شام جو تون تلڪ چاڙهي مان اونهاري جي هوا تون سجاول جي بدن تي عشق جو نالو لکيل تون ٿڌيري رات لاڙي مان اونهاري جي هوا شام جو تون تلڪ چاڙهي مان اونهاري جي هوا تنهنجي اکڙين ۾ اچي مون سمنڊ کي سوگهو ڪيو تنهنجي اکڙين ۾ اچي مون سمنڊ کي سوگهو ڪيو منهنجي ٻانهن منجهه ٻاڙي مان اونهاري جي هوا شام جو تون تلڪ چاڙهي مان اونهاري جي هوا مان ته ڪنهن هت ۾ ڌري وانگي اچان پيو تاڻبو. مان ته ڪنهن هت ۾ ڌري وانگي اچان پيو تاڻبو دور مومل تنهنجي ماڙي مان اونهاري جي هوا شام جو تون تلڪ چاڙهي مان اونهاري جي هوا تون اڏامي ڄڻ ته ساڙهي مان اونهاري جي هوا. سائين هاڻي منهنجا دوست.